با تۇداخۇن ئۆتكەندە بىر ياپونچىلىق ئۆزۈم قىلىپ باقاي، ھازىر ئۆمەك تارقىلىپ كەتتى دەپلا. بېدىۋازارغا ئۈچ تۆت بالىلار بىلەن كېتىپ بارسا، ماياقتىن بەش تۆت ئورۇسنى ئىشىپ ئۈچ بالىلار يۆتىلىۋالغاندا يۆتىلەپ بۇلار تازا يوغان قوچاقنى كۆرسەتكەن ئورۇسلارغا. ھەر يوغان قوچاقلارنى كۆرسەتكەندە، بالىلار ما قوچاق بولامدۇ دېسە ئورۇسلار نېت دەيدىكەن، ما بولامدۇ دېسە ئورۇسلار نېت دەيدىكەن. ئۇلار كۆرسىتىپ بەلەك، ئورۇسلار نېت دەپ بەلەكنى تۆپىگە تۇداخۇن كىرىپ قاپتۇ-دە. تۇداخۇن كىرىپ قالسا، ئورۇسلار بالىلارنى تاشلىۋېتىپلا، تۇداخۇننىڭ مۈرىسىدىن كاپپا تۇتۇپ، مانداق قوچاق بولسا 10 مىڭنى ئالىمەن دېدى. بىر ئادەم پۈتۈن ئايالىدىن تارتىپ، ئۆي-ۋاقى، گىلىمىدىن تارتىپ ھەممىنى ماختىدى بۇ. ماختاپ ئايىغىدا بىر مۈشۈكۈم بار، شۇنداق پاكىز مۈشۈككى بۇ. شۇنداق ياخشى كۆرىمەن بۇنى. ھەتتاكى ناننىمۇ چايناپ بېرىمەن، ئۆزەم يۇيىمەن، ھەممە ئىشنى ئالامەت پاكىز مۈشۈك دەيدۇ. ھېي، ھەممە نېمىنى چايناپ بېرىدىكەنسەن، چاشقاننىمۇ چايناپ بېرەمسەن؟ بىر ئوقەت قىلمىغان بالا كۈندىلا بىر نېمىنى ئەكېلىدۇ. ھېسەمكە، مۇشۇ مال بولامۇ؟ دېدى. كىمدىن ئالدىڭ دېسەم، ھاجەتمەننىڭكىكەن دېدى. ئەمدى باھاسى ئەرزان بولسا ئالساڭ بولىدۇ دېسەم، ئەتىسى يەنە كەپتۇ. مانا ئالسام بولامۇ؟ ئۆزىنىڭ دىتى يوق بولدى-دە بۇ. بۇ كىمنىڭكىكەن دېسەم، ھاجەتمەننىڭكىكەن دەيدۇ. بىر كۈنى بىر قىزنى باشلاپ كەپتۇ. چىرايلىق بىر قىزنى. ما قىزنى ئالاي دەيمەن، خېلى پۇل تاپتىم ھېسەمكە. ئالسام بولامۇ دەيدۇ. ھاجەتمەننىڭ بولسا ئالساڭ بولىدۇ. بىر سەمەرۋايغا كىرسە، بىرسى ئايالىنى يىتتۈرۈپ قويۇپتۇ-دە. ئايالىنى يىتتۈرۈپ قويۇپ، بۇ سەھرالىق ئادەمكەن شۇنداق كىرسە، سەمەرۋايدىكى، سەن نېمىگە كىردىڭىز؟ دەپتىكى. ئايالىمنى يىتتۈرۈپ قويدۇم، دەپتۇ. ۋاھ! تازا ئىككىيلەن تېپىشىپتۇ، مەنمۇ ئايالىمنى يىتتۈرۈپ قويدۇم، دەپ، سەمەرۋايدىكىسى سەھرادىن كىرگەندە سوراپتۇ. سېنىڭ ئايالىڭ قانداقراق ئايالتى؟ دەپتىكەن. مېنىڭ ئايالىمغۇ چوقۇر سەت ئايالتى. ئەمدى بالىلارنى دەپ ئىزدەۋاتىمەن، دەپ بولۇپ، ئانىڭكى ئايالىنى سوراپتۇ. سىزنىڭ ئايالىڭىز قانداقراقتى دېسە، مېنىڭ ئايالىم 25 ياش، چاچ دېگەن بەلگە چۈشكەن، قاپقارا قاش، ئالامەت ئايال دېدى. ئۇنداق بولسا مېنىڭ ئايالىمنى ئىزدىمەي، سىلىنىڭكىنى ئىزدىمەيلى.